السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ اے وے جناب، سامݨے ݙیہدے پئے، موہڑہ نور روڈ تے ویندے پئے ہیں۔ بدستور پارک روڈ تے تعمیراتی کم زور شور نال جاری ہے اور لڳدا ایویں ہے کہ اے کم حالی کئی ݙینہاں جاری رہسی، کیونکہ بیک وقت انڈر پاس وی بݨدے پئے تے کتھیں اوور ہیڈ برج وی بݨدا پئے اتھاں۔ خبریں والے پاسے آویجے تاں اڄ کل جیڑھی وݙی خبر چلدی ودی ہے، ہک تاں پنجاب حکومت دے حوالے نال میں تہاکوں ݙسیا کہ پنجاب حکومت دی جہاز کہاݨی جیڑھی ہے، اوندے وچ روزانہ کجھ نہ کجھ نواں ہوندے۔ کل پنجاب اسمبلی دا اجلاس ہا، اوں اجلاس دے وچ اپوزیشن اراکین جیڑھے ہن، تنقید دا نشانہ بݨاوݨ دی خاطر ٻالیں دی کار، جیویں ٻال سکول پڑھدے ہاسے نا، پنجویں، چھیویں، ستویں اساں ہی، تے رف کاپی توں کاغذ پاڑ کے جہاز بݨا بݨا اݙریندے ہاسے تے ایویں تنگ کریندے ہاسے استادیں کوں۔ کل پنجاب اسمبلی ایویں کوئی کلاس روم لڳدا پیا چھیویں دا، جتنا وی اراکین ہن، انہاں نے کاغذ دے جہاز بݨا بݨا، ایجنڈے دے کاپیاں جیڑھیاں ہن یا ٻئے وی جیڑھے مختلف جوابات آندے ہن سوالیں دے، انہیں کوں تحریری شکل وچ اگر ایوان دے وچ پیش کیتا ویندے، او جیڑھے کاغذات ہوندے ہن، ظاہر ہے او ہک امانت ہوندے ہن، اوندے وچ چیزاں ہوندے ہن لوگیں کوں آگاہی فراہم کرݨ واسطے۔ انہیں کوں پڑھݨ دی کہیں، پتہ نہیں کہیں کیتی وی ہوسی، ظاہر ہے، اے نہیں آکھ سڳدے جو ہر کہیں ایہو کم کیتے، لیکن جیڑھے مناظر سوشل میڈیا تے کل ݙٹھن اساں، ٻہوں ساریاں ویڈیوز اپلوڈ تھیندے رہ ڳئے۔ اوندے اتے جیڑھے پنجاب اسمبلی دے اراکین ہن، او جہاز بݨا بݨا اݙریندے رہ ڳئے تے تنقید دا نشانہ بݨیندے رہ ڳئے پنجاب حکومت کوں کہ جی پنجاب حکومت عوام دا خیال نہیں پئی کریندی تے اللے تللے ہزاراں ارب روپے، بلکہ ایویں سمجھو ہے کتی 10 ارب ڈالر جیڑھا ہے، 10 ارب ڈالر، 10 ارب ڈالر جیڑھا ہے، او جہاز گھدے تے اے سامݨے تہاکوں اے جناب، او ہک تاں جہاز گھن گھدا ڳئے 10 ارب روپے دا، 44,000، 44 کروڑ ڈالر دا، سوری، 44 کروڑ ڈالر دا انہاں نے گھدے جہاز۔ تے جناب، 10، 11 ارب بݨدے پاکستانی روپے دے وچ۔ تے نال ہی مختلف سیکرٹری کوں وی انہاں نے وݙیاں وݙیاں گݙیاں سینکشن کر ݙتن، الاؤ کر ݙتن کہ سیکرٹری صاحبان جیڑھے ہن، چھوٹیاں گݙیاں تے نہ سفر کریسن، وݙیاں گݙیاں تے چڑھسن۔ تے ہݨ اے پتہ لڳے کہ کابینہ واسطے وی کوئی خبراں ہن۔ سوشل میڈیا تے مبینہ طور تے آکھ سڳدے ہیں کہ ایویں ڳالھیں چلدیاں پئن۔ ایندے اتے پنجاب حکومت حالی بیان ݙتا کائنی کہ ول کوئی ارب روپیہ جیڑھا ہے انہاں نے کوئی گݙیاں واسطے مختص کر ݙتے، گݙیاں گھنݨ دا ارادہ رکھدی ہے حکومت کابینہ دے ممبران دے واسطے۔ اے ہݨ صورتحال ہے۔ ایندے اتے وی کل شدید تنقید تھئی ہے۔ سوشل میڈیا تے مسلسل لوگ لکھدے پئن تے ایں توں علاوہ خان صاحب دی صحت دے حوالے نال جیڑھے معاملات چلدے پئن، او اتھی اٹکے کھڑن۔ کل علیمہ خان صاحبہ نے اڈیالہ جیل دے ٻاہر سخت تنقید کیتی اور زیادہ تنقید علیمہ خان دی ہئی اپݨے جیڑھے انہاں دے اراکین قومی اسمبلی ہن، سینیٹر ہن تے وکیل رہنما ہن، انہاں دے اتے کہ خان صاحب دی اکھ دا مسئلہ ہے، خان صاحب دی اکھ سڄی پئی ہے، انہاں کوں مسائل ہن تے انہاں دے جیڑھے کیسز ہن، او عدالت وچ فکس نہیں تھیندے پئے۔ اے تاں وکیل رہنما ہن، انہاں کوں ایوان وچ چلے ڳئے ہن، کوئی سینیٹ وچ ڳیا ٻیٹھے، کوئی قومی اسمبلی وچ ڳیا ٻیٹھے۔ اساں اتھاں پہلے اڈیالہ آندے ہیں، ول ہائی کورٹ ویندے ہیں، ول سپریم کورٹ ویندے ہیں، تے او وکیل رہنما کتھاں ہن؟ او کیوں نہیں ونڄ کے ٻہہ تھیندے عدالتیں دے اندر؟ تے خان صاحب دے جیڑھے کیسز ہن، او بریت دیاں درخواستاں ہن خان صاحب دیاں، او ونڄ کے فکس کراون۔ خان صاحب دے مقدمات عدالت وچ فکس تھیسن تاں اڳوں تے ودھسن۔ خان صاحب کوں انصاف ملسی تے خان صاحب رہا تھیسن۔ تے وکیل رہنما گم ہن، انہاں نے اچھی خاصی تنقید کیتی ہے۔ پارٹی دے جیڑھے سوشل میڈیا ایکٹیوسٹ ہن، او وی مسلسل تنقید کریندے پن۔ ٻی ہک تاں میں کل اتھوں خبر ݙتی ہے علی امین گنڈا پور صاحب دے حوالے نال کہ انہاں دی جیڑھی سیکورٹی ہے، او واپس گھن گھدی ڳئی ہے۔ اوں حوالے نال کل ڈیرہ اسماعیل خان پولیس نے بیان جاری کیتے کہ ایسی کوئی ڳالھ کائنی، علی امین گنڈا پور کوں سیکورٹی فراہم کیتی ویندی پئی ہے، بلکہ انہاں نے تاں لسٹ وی جاری کر ݙتی کہ 57، 58 پولیس اہلکار جیڑھے ہن، ہݨ وی علی امین گنڈا پور دی سیکورٹی دے اتے مامور ہن۔ اے ہے جناب اپڈیٹ پختونخوا حکومت دی۔ ایں توں علاوہ ملک دے وچ جیڑھی صورتحال چلدی پئی ہے سیکورٹی دی، او وی الارمنگ ہے۔ بہت سارے واقعات پیش آندے پن، خاص طور تے پختونخوا دے وچ کوہاٹ ہووے، کرک ہووے، ڈیرہ اسماعیل خان ہووے، اے جیڑھے جنوبی اضلاع ہن، اتھاں صورتحال قابو وچ نہیں پئی نظردی۔ ایں ڳالھوں تشویش دا اظہار کیتا ڳئے سیکورٹی اداریاں دی طرفوں وی، عوام وی تشویش دے وچ مبتلا ہے، کیونکہ مسلسل پولیس دے اتے، خیبر پختونخوا پولیس دے اتے مسلسل حملے تھیندے پن، بلکہ اتھاں ݙو ترے ݙینہہ پہلے بکھر دے وچ وی پنجاب پولیس دے اتے وی ہک اٹیک تھیا، ہک خودکش بمبار نے داجل چیک پوسٹ تے اپݨے آپ کوں اݙا ݙتا ہا۔ پولیس اہلکار اتھاں وی شہید تھی ڳئے ہن۔ تے اے ہے جناب صورتحال۔ تے ایں صورتحال دے وچ پاکستان دی سٹاک ایکسچینج جیڑھی ہے، اوندے وچ وی بہت ساری گراوٹ آئی ہے۔ ہک مہینے دے اندر اندر لگ بھگ 25,000 پوائنٹس جیڑھے ہن، او مائنس تھئن سٹاک ایکسچینج دے وچ۔ تے کاروباری طبقہ پریشان ہے کہ تھیندا کیا پئے۔ کجھ لوکیں دا خیال ہے، جیڑھے ایکسپرٹ ہن، او آہدے پن کہ اے چونکہ ہک تاں سیکورٹی دی صورتحال بلوچستان تے پختونخوا دے وچ، ݙوجھا I am if the وفد جیڑھا ہے، ایں ویلے پاکستان دے وچ موجود ہے تے نیگوسیئیشن تھیندے پن۔ اگر وفد نال مذاکرات کامیاب تھیندن تے پاکستان کوں ہک ٻی قسط ملدی ہے، 1.25 ارب دی ڈالر دی، تاں will market جیڑھی ہے اتوں تے ویسی۔ فی الحال موجودہ سیکورٹی صورتحال تے جیڑھا ایران امریکہ جنگ دا، کشیدگی دا جیڑھا امپیکٹ ہے، او وی مارکیٹ تے پوندا پئے۔ تے جیڑھے بیرونی سرمایہ کار ہن، او اپݨی رقم تیزی نال اتھوں کڈھیندے پئن۔ ایں ڳالھوں سرمایہ کاری جیڑھی ہے، او مندی دا شکار ہے۔ تے پاکستان سٹاک ایکسچینج مسلسل ڈھاندی پئی ہے۔ اگر ایران امریکہ مذاکرات کامیاب تھیندن، ایݙوں I am F نال پاکستان دے جیڑھے مذاکرات ہن، انہیں دی کامیابی دا کوئی اعلان تھیندے، بریک تھرو تھیندے، will market جیڑھی ہے واپس ہݨ اگر بیرش موڈ اچ تلے ویندی پئی ہے تے او بلش موڈ اچ آ ویسی تے مارکیٹ جیڑھی ہے او تیزی نال اتے ونڄ سڳدی ہے۔ تے مارکیٹ the target جیڑھا ایں سال دا ݙتا ڳیا، او 2 لکھ پوائنٹس او کراس کر سڳدے۔ کل جیڑھے ویلے مارکیٹ کلوز تھئی، لگ بھگ 1,64,624 پوائنٹس تے ہئی۔ تے ݙیہدے ہیں اڄ مارکیٹ کیا بہیو کریندی ہے، ایندا حال حویلہ وی تہاکوں ݙیسوں۔ باقی صورتحال تہاݙے سامݨے، میکوں ݙیسو اجازت، رب سوہݨے دے حوالے۔